مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مشاهدينا الكرام، أبذل مجهود كبير لكي أقدم لكم درس في مستوى، وفي هذا الدرس سأحاول أن أقدم لكم الصرف والتحويل وأيضا الغرامر وأيضا الجمل لكي تتعلموا التكلم باللغة الفرنسية. وأيضا سأقدم لكم إضافة إلى المجهود لإعداد دروس، سأبذل مجهود لإرسال أكثر من 100 دبلوم لكل مجد ومجتهد. أنتم فقط أجيبوا عن الأسئلة، سأطرح أسئلة في آخر الدرس، حاولوا أن تجيبوا عليها. وأيضا سأقدم قناة فيها 11,000 مشترك. إذن حاولوا أن تتعلموا أولا ثم أن تحصلوا على الشهادة، وحاولوا أن تتنافسوا لكي تحصلوا على القناة. إذن سأبدأ الدرس على بركة الله. إذن سأضع تكرار في هذه الجملة، حاولوا أن تجدوه. J'ai voulu offrir le café à Marie, mais Marie n'a pas voulu. إذن وضعت تكرار في هذه الجملة، كلمة مكررة. إذن اكتبوا ما هي الكلمة المكررة، واكتبوا الطريقة التي سنحذف بها الكلمة المكررة. إذن اكتب أولا الكلمة المكررة، ثانيا اكتب كيف يمكننا أن نستبدلها، أن نضع مكانها كلمة أخرى. إذن أنا سأشرح هذا في هذا الدرس. إذن هناك اسم مكرر. إذن j'ai voulu. إذن j'ai voulu, c'est la conjugaison du verbe vouloir au passé composé. نقول j'ai voulu. أردت في الماضي. إذن j'ai voulu. Tu as voulu. أردت. Il a voulu. أراد. Il a voulu. أراد. إذن نقول مثلا j'ai voulu d'être أو j'ai voulu essayer مثلا d'être professeur. J'ai voulu essayer d'être professeur. إذن j'ai voulu أردت أن أجرب أن أكون أستاذا. إذن j'ai voulu essayer d'être professeur. أردت أن أجرب أن أكون أستاذا. أو j'ai voulu parler à مثلا كريم، أو tu as voulu parler à كريم. أردت أن تتكلم مع كريم. Tu as voulu أنت، أو il a voulu demander. أي يريد أن يطلب أو يسأل. Il a voulu demander يريد أن يطلب أو يسأل. إذن مثلا تريد أن تقول نريد أن نحاول. مثلا نريد أن نحاول. Nous avons voulu essayer. نحاول أن نجرب. Vous avez voulu. أنتم تحاولون. Vous avez voulu. إذن vous avez voulu parler à كريم. أنتم تريدون تكلم مع كريم. وإils ont voulu demander يريدون أن يسألوا. Ils ont voulu demander. إذن هنا قمنا بتصريف الفعل vouloir إلى الباسé composé، وتركنا voulu على حالها، فقط نغير j'ai, tu as et là nous avons vous avez ils ont، أي الفعل avoir. إذن هنا وضعنا الفعل essayer وparler ودemander وراء voulu، وهنا وضعنا offrir. إذن يمكن أن تصادف أيضا، مثلا
التصرف باللحظة اللازمة. لاحظوا معي agir au moment voulu. إذن أؤكد لكم ويجب أن تركزوا أن voulu هنا ليست فعل. voulu هنا ليست فعل au moment voulu. إذن ليست فعل. هنا adjectif. voulu adjectif. إذن نقول التصرف agir هو التصرف au moment باللحظة voulu اللازمة. التصرف باللحظة اللازمة. إذن voulu هنا égal يساوي nécessaire أي لازم. nécessaire لازم. وهنا لا نجد j'ai أو tu as أو il a أو nous avons أو vous avez أو ils ont أو اسم آخر. إذن هنا ليس فعل لأننا لم نجد قبله les pronoms وأيضا l'auxiliaire avoir. إذن هنا هذا ليس فعل. إذن هنا يعني voulu nécessaire وهو adjectif صفة. ويمكن أيضا أن تجد إذن يمكن أيضا أن تجد voulu تعني مقصود. إذن يمكن أن تجد voulu égal أو تساوي مقصود. volontaire volontaire نقول مثلا une erreur voulue. عفوا une erreur voulue. إذن une erreur مؤنث. إذن سنضيف هنا voulu وليست اسم. لن تجد قبلها j'ai tu as elle a nous avons vous avez ils ont أو أحمد a voulu. إذن لن تجد مثل هذا. إذن هي adjectif. إذن هي adjectif une erreur voulue أي مقصود. voulu هنا مقصود وهنا nécessaire أي لازم. إذن لكي لا يختلط عليكم الأمر عندما لا تجد قبل voulu j'ai tu as elle a nous avons vous avez ils ont أو لا تجد مثلا a أو on أو إذن فنحن نتكلم عن adjectif أي صفة. adjectif صفة. إذن offrir c'est un verbe transitif أي فعل متعدي وليس لازم. هناك أفعال متعدية وأفعال لازمة. الفعل المتعدي هو الذي يجب دائما أن نضيف له المفعول به. إذن offrir دائما يتطلب أن نضعه في الجملة مع المفعول به. إذن offrir نقول أهدى أو عرض أو قدم. إذن يساوي donner أعطى. إذن أعطى donner. proposer عرض مثلا. وبريزونتي قدم. وسأقدم لكم جمل لكي تفهموا المعنى. إذن نقول offrir des fleurs à quelqu'un. quelqu'un اختصرتها. إذن offrir des fleurs à quelqu'un. إذن أعطي أزهار لشخص. donner des fleurs à quelqu'un نقول donner des fleurs à quelqu'un أو offrir des fleurs à quelqu'un. يمكن أن نضع مكان offrir donner. إذن donner des fleurs à quelqu'un. يمكن أيضا أن نقول offrir son aide. son aide أي عرض المساعدة. offrir son aide أو proposer son aide. إذن offrir هنا تعني عرض proposer. offrir son aide عرض مساعدته أو proposer son aide أي عرض مساعدته. إذن يمكن أن نقول proposer أو offrir. ونقول أيضا offrir un intérêt. offrir un intérêt. offrir un intérêt أي قدم présenter. offrir un intérêt قدم فائدة. قدم فائدة un intérêt فائدة. إذن offrir un intérêt. إذن هنا présenter. يمكن أن نقول présenter un intérêt أي قدم فائدة. donner des fleurs أي offrir des fleurs. proposer son aide أي offrir son aide.
وprésenter un intérêt أي offrir un intérêt. إذن offrir يمكن أن تعني donner أو proposer أو présenter. Le café وهي القهوة. Le café القهوة. A إذن le café c'est un nom masculin أي اسم مذكر و A préposition. A préposition أي حرف جر. Marie وهي مريم. مريم. إذن j'ai voulu offrir le café à Marie. Mais تعني لكن. mais Marie لاحظتم أن ماري هو الاسم الذي كرر. Marie n'a pas voulu. إذن Marie n'a pas voulu. لاحظوا معي هنا a voulu. إذن هو تصريف للفعل vouloir au passé composé. قلنا j'ai voulu, tu as voulu, il a voulu أي أرادت. ولكن ما دمنا أضفنا ne pas فنحن نتكلم عن نفي. لم ترد في الماضي. لم ترد. إذن كيف يمكننا أن نستبدل ماري؟ هنا ماري الثانية يجب أن تحذف. إذن كيف يمكننا أن نحذف ماري الثانية؟ مثلا سنقول j'ai voulu lui offrir le café mais Marie n'a pas voulu. إذن يمكن أن نقول هكذا أو يمكن أن نقول j'ai voulu offrir le café à Marie mais il n'a pas voulu. إذن ماري الأولى بقيت على حالها. إذن ماري الأولى بقيت على حالها وماري الثانية حذفت ووضعنا مكانها آل وليس إيل. إيل للمذكر وآل للمؤنث. آل. إذا قلنا كريم فسنقول إيل. وإذا قلنا ماري أو فاطمة أو نادية سنقول آل. إذن j'ai voulu, a voulu. إذن j'ai voulu offrir le café à Marie mais Marie n'a pas voulu. أو j'ai voulu offrir le café à Marie mais elle n'a pas voulu. إذن استبدلنا ماري بآل. أيضا يمكن أن نقول ils peuvent donner un coup de main à Paul. إذن ils peuvent donner يستطيعون تقديم مثلا أو إعطاء. ils peuvent donner un coup de main. أي مساعدة نقول donner un coup de main à quelqu'un تعني مد يد العون لشخص. donner un coup de main à quelqu'un يعني مد يد العون لشخص. إذن ils peuvent donner un coup de main à Paul. لبول أو لكريم أو لياسين. كما لو أننا نقول un coup de main يد المساعدة. un coup de main. ils peuvent donner un coup de main à Paul. إذن ils peuvent donner سيعطونا. هم سيقدمون. نقول je peux أستطيع أو يمكنني. tu peux تستطيع أو يمكنك. il peut يستطيع أو يمكنه. je peux essayer. يمكنني أن أجرب. je peux essayer. ويمكن أن أقول je peux essayer وأضع علامة الاستفهام. إذن
في نبرة الصوت أظهر أنه سؤال. Je peux essayer. Je peux essayer. يمكنني أن أجرب. يمكنني أن أجرب. Je peux essayer. إذا يمكن أن أطرح السؤال أو يمكن أن أضع جملة إخبارية. أو tu peux le garder. يمكنك الاحتفاظ به. أو il peut payer par chèque. Par chèque. Il peut payer par chèque. يمكنه الدفع بالشيك. إذن il peut payer par chèque. ويمكن أيضا أن نقول je peux venir أو est-ce que je peux venir. هل يمكنني أن أأتي. إذن je peux يمكنني أو أستطيع. tu peux يمكنك أو تستطيع. il peut يمكنه أو يستطيع. إذن nous pouvons essayer. Pouvons essayer. Vous pouvez essayer. Vous pouvez essayer. Ils peuvent essayer. لاحظوا أن في nous نضع au. نضع الفعل pouvoir كما هو. وفي ils نضع e. إذن ils peuvent كما هي في المثال. Ils peuvent. Ils peuvent donner un coup de main à Paul. Ils peuvent payer par chèque. Ils peuvent payer par chèque. أو ils peuvent essayer. Ils peuvent le garder. إذن يمكن أن أضع مجموعة من الجمل باستعمال الفعل pouvoir. إذن هنا قمنا بتصريف الفعل pouvoir إلى الحاضر. Ils peuvent donner. يمكنهم أن يقدموا donner un coup de main. إذن هنا قمنا بتصريف الفعل pouvoir au présent. un coup de main. قلنا يد المساعدة. donner un coup de main. تقديم يد المساعدة. Paul l'épaule. يمكن أن نقول إذا أردنا أن نحذف Paul نقول ils peuvent lui donner un coup de main. Ils peuvent lui donner un coup de main. إذن Paul هنا وضعنا مكانها lui. Ils peuvent lui donner un coup de main. إذن lui يمكن أن نستعملها في جمل عديدة لكي تظهر لكم أنها له أو إياه. نقول هنا ils peuvent lui donner un coup de main. يمكنه أن يقدم المساعدة له. إذن نقول c'est à lui. إنها له أو هذا له. c'est à lui. إذن هذه اللعبة له. c'est à lui. أو نقول il est chez lui. il est chez lui. إذن c'est à lui أو il est chez lui. il est chez lui. il est هو. chez عنده. هو أو في بيته. il est chez lui. وإذا قلنا c'est à lui هذا له يمكن أن نقول أنا أتكفل به. سأقول je me charge de lui. je me charge de lui. أنا أتكفل به. إذن دائما lui تعود عنه هو. إذن دائما lui تعود عنه هو. c'est à lui. il est chez lui. je me charge de lui. لذلك عندما أردنا تعويض بول هنا أضفنا lui. في الجملة الأولى قلنا ils peuvent donner un coup de main à Paul. وفي الجملة الثانية ils peuvent lui donner. ils peuvent lui donner un coup de main. إذا استعملنا pouvoir وvouloir. الآن سنستعمل devoir. أقول مثلا elles ne doivent pas dire cela à Martine. استعمل الأسماء الغربية هنا لكي تتعلموا أيضا الأسماء الغربية. ال. إذن هنا مارتين يجب أن نعوضها بشيء آخر. إذن مارتين سنحذفها وسنعوضها بعبارة أخرى. إذن هنا elles doivent. elles doivent.
إذا تكلمنا عن elles doivent فنحن نتكلم عن تصريف الفعل devoir إلى الحاضر أيضا. إذن أقول je dois يجب علي، tu dois يجب عليك، il doit يجب عليه. مثال: je dois rester au lit. rester au lit. au lit. يجب علي أن أبقى في السرير. je dois rester au lit. يجب علي أن أبقى في السرير. لن أنهض. tu dois partir. partir. يجب أن تغادر. partir. partir. نقول partir. tu dois partir. يجب أن تغادر. يجب عليك أن تغادر. إذن je dois rester au lit أي je dois يجب علي rester البقاء au lit في السرير. lit السرير. tu dois partir يجب أن تغادر. tu dois partir. tu dois يجب عليك partir المغادرة. il doit te parler. il doit te parler أي يجب عليه أن يتكلم معك أو vous parler أن يتكلم معكم. il doit vous parler. il doit يجب عليه vous parler أن يتكلم معكم أو أن يتحدث إليكم. il doit vous parler يجب عليه أن يتحدث إليكم أو أن يتكلم معكم. إذن هنا je dois rester au lit. tu dois partir. il doit parler. إذن يمكن أن نكمل تصريف الفعل devoir إلى الحاضر ونقول nous devons rester au lit. nous devons rester au lit. يجب علينا البقاء في السرير. vous devez rester au lit. يجب عليكم البقاء في السرير. ils doivent vous parler. ils doivent parler. إذن يجب عليهم التحدث معكم. ils doivent vous parler. إذن je dois, tu dois, il doit, nous devons, vous devez, ils doivent. إذن هو تصريف للفعل devoir au présent. إذن السؤال المطروح هنا وسأجيبكم بعد ثواني: بماذا يمكن أن نعوض مارتين هنا؟ بماذا يمكن أن نعوض مارتين؟ إذن أجيب في التعليق. وهذه الأداة التي سنعوض بها مارتين استعملتها من قبل. استعملتها في هذا الدرس من قبل. إذن نقول elles ne doivent pas lui dire cela. إذن هنا lui تعوض مارتين. lui تعوض مارتين. لاحظوا معي هنا قلنا ils ne doivent pas. لا يجب عليهن. ils ne doivent pas. لا يجب عليهن. ils ne doivent pas. dire أن يقولن. dire هو الفعل يقول. ils ne doivent pas dire. لا يجب عليهن أن يقولن. cela هذا. cela هذا. à Martine لمارتين. إذن ils ne doivent pas dire cela à Martine. وعوضناها ب ils ne doivent pas lui dire cela. ils ne doivent pas lui dire cela. إذن lui يمكن أن نعوض بها أسماء مثلا. إذن lui c'est un pronom personnel هو ضمير شخصي masculin مذكر et féminin ومؤنث أو في بعض الأحيان pronom réfléchi de la troisième personne. إذن الآن سأمر إلى الأسئلة. الآن قوموا بتصريف الفعل vouloir إلى الباسي composé. vouloir au passé composé. إذن لقد قمت بتصريفه في أول درس إلى الباسي composé. أنتم حاولوا أن تقوموا بتصريفه بدون غش، يعني بدون أن تعودوا إلى الدرس. حاولوا أن تقوم بتصريفه وبعد ذلك عود إلى الدرس ولاحظ هل جوابك صحيح أم لا. وأيضا قوموا بتصريف الفعل pouvoir إلى الحاضر au présent
وأيضا حاولوا تصريف الفعل devoir إلى الحاضر أيضا. إذا من السهل بمكان أن تقوم بتصريف الفعل pouvoir وdevoir وvouloir. إذا vouloir إلى الباسي كومبوزي الماضي المركب، وpouvoir إلى الحاضر، ودوفوار إلى الحاضر. إذا قوموا بتصريف هذه الأفعال. حاولوا أن تجيبوا عن الأسئلة بدون نقل من الفيديو، يعني حاول أن تجيب عن الأسئلة بنفسك. إذا فولوار شرحته في أول الدرس أو باسي كومبوزي، بوفوار شرحته في وسط الدرس، دوفوار في آخر الدرس. إذا مشاهدينا الكرام، أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأقول لكم حاولوا أن تتعلموا، حاولوا أن تتعلموا. هناك أشخاص يجلسون أمام التلفاز لساعات، وأيضا آخرون يجلسون أمام الهاتف لساعات. لماذا لا تستفيدوا؟ فساعة في اليوم لا تسمن ولا تغني من جوع، وستستفيدون فيها إن كنتم تشاهدون الدروس وتحاولون إعادة الدروس. حاول أن تعيد الدروس، أي شيء لم تفهم حاول أن تعيده، حاول أن تعيد الدرس مرة والثانية والثالثة وستستفيد أكثر. وحاولوا أن تحصلوا على شهادة، حاول أن تحصل على شهادة، ولما لا، فلتتنافس على القناة. إذن وحاولوا أن تشاركوا هذا الفيديو عبر الواتساب أو الفيسبوك أو تويتر لكي تعم الفائدة. وشكرا لكم مشاهدينا الكرام، وإلى لقاء آخر فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.